سلام نتعنا نعاهم يكون زغوركم تخاذتنا حافشاو تحسو زور فرنسا 2024 كمون قدمه تعزبتي التفالي كاتيجوريتاتنا واخم نبلو سناي مكتان زقدم نايجران تورك قدم بشكتا زغون زور فرنسا لو محمد 2024 نيمبل 210 حالن مسنادون مكياد كاب قدام 29 سنه جميرون زغصلا 3 سامنتي قلب تعذبتن عيني كاميرات عالم سحبو كقنيوم لو محمد زور فرنسا وي تور دي فرانس قدام 29 سنه كاب كتما فرولنس هاجر ايطاليا مستبقسه 20 حالن حمله اب كتمانيس فرنساي كزازم هاجر ايطاليا تقا نفال ماي غزي مبقس زي نايجران تورك تكونيا تقادمتي كفلامي علت كاب كتما فلورنس مس نقولم زي كازي لو عمت مبل 100 عام زغري قداميتي عاود زور فرنسا بإيطاليا وتقادماي تبع اللايام بشحن 924 زور فرنسا 15 مدرغات حازيلو ابز كايرو نبر اوان ايطالياوي اوتوفي بيتشيو بوهلو الجزي مال جيسي تعوات زودر كوين نيريوم زور فرنسا بشحن 903 كابز فيلم دحار ناي مزازم مدرخم مبل عيسان حد المدرخ اب رئيس قتمات هاجر باريسي سلاسل نيروم ازمات زودر لو عمت نفلما غزي اب كتما باريس اي كزازمنيم منياتو كتما باريس نو اولمبيكن بارا اولمبيكن 2024 امد لاو سلازلا كتما نسيان فلما غزي مزازميت زور فرنسا كتكون تحت يازلان عد الرخيبات ركبن اب زودر كم تلمود ابتوم سلسه ناي جراند تور دراسات فابز حغانتات كساتفاين كلنتن شمونت نايساي وورلد تيمز بحالا مالت الفسين RKB اند بي هوتيلز استانا كازاكستان بورا هانس غوفر كوفيدز ديكاتلون AG2R AF Education Easy Post جروبما إنيوس جراندرز انتر مارش 1 تي ليدل تريك موفي ستار سكودال كويك ستيب تيم بحرين فيكتوريوس تيم DSM فري مينيش بوست NL تيم جاي كول العل فيس مالايس باي كوم اون UAT اماراتس بقتا قدمان كلو 4 نايساي برو تيمز مالت اسرائيل بريمير تيك لوتو ديستيني توتال انرجيسن اونو اكس موبيليتين كا باكايت زور تمرصن بزحي توادرت كلبات ناب 20 كتنكب ابيلون اللوام زور فرنسا كم تلومود نايكران ترودرات مالت فولتا اسبانيان جرور ايطاليان زحزو 20 حال مدرخات زكاتو خوينو ابزن زقصلا 3 ساعات تقادمت بدمر 3492 كيلومتر كشفونيم ابزن لو محمد ودر كلتا ناي ولقنا غزي ودر مالت كرونومتر ابشاو عيتن امناي موداتا مدرخ 20 حال مدرخ تسرعين اللوام تقداميتي ناي كرونومتر ودر 25 كيلومتر تشفن كوينا تخاليتي 34 كيلومتر زرحقتام بدمر كلتي انكا 59 كيلومتر كشفنين ازمات نفلما غزي كاب كتما باريس وصاي اب كتما نيس زازم زلو زور فرنسا بناي ولقنا غزي ودر كزازمي نفلما غزي دحري 1989 اذا كاموناكو تبغيسان ابنيس اتزازمن ناي كرونومتر ناي موداتا مدرخ زور فرنسا 2024 اب كرباتات تسرعت بمخانا زي كمتن عمت مصه اب كتما باريس زازمان زخونه ناي غزي فلي كيفطرا زودان مدرخات كم زي تخون لعل تخول اللوام زمالت اذا مدرخ ابتوم نايجيس تقادمتي غله كفتت كتفطرن مغمط الترتاتات كسعمن تصبيت يغبرلام تقادمتي كاب قداميت علت ودر 29 سنه جميروم نچعته تخاتلت معلتات اب عقب قلقلن سطح غلغل دحر مزوارم مقلاسوم شمونت حمله قداميتي نعرفت غزي خوزيوم نصبحيتو 9 حملنا ودر دحر ملاسوم كاب بتخاتال 6 معلتات زويروم 15 حمله كاليت ناي موداتا ناي تزانه عرفت غزي خوزيوم دحر 24 ساعات نعرفت غزي دما نابتا سالسيتن ناي مزازميتن سومون كاتيوم كساب 21 حمله كاب تخاتال 6 معلتات كاب كتما ناب كتما እናተናጠሩ ከባድ ሶሙን ኩሕልፉዮም ካብዘን 21 መድረኻት እተን 5 መድረኻት 200 ልዕሊን ኪሎሜትራት ዝሽፍናን ኮኾና እታ ዝነውሐት መድረኽ ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ፔካንዛ ተበጊሳ ኣብ ቱሪን ትዛዘም 229 ኪሎሜትር ዝነውሐት እያ እዛ መድረኽ ናይ ሌጣ ጎልጎል ኮይና ኣብ ከተማታት ኢጣልያ ትካየድ እታ ዝሓፀት መድረኻ ካብ ከተማ ኒስ ተበጊሳ ኣብ ኮሌ ዴላ ኮለለ ትዛዘም ናይ ዓቐብ መድረኽ ኮይና መበል 20 ተሰሪዓ ዘላያ ኣብ ቀዳሞት 3 መድረኻት ኣብ ተፋለ ከተማታት عدتاتن عطليان زوعزو تقادمت زور فرنسا اب رابعيت مدرخ بغوبتات البس ابيلون فرنسا خاطيوم كسابتا ناي موداتا اب كتمانيس اتزازم مدرخ دما اب تهاجر كخوليوم
ኣብዚ ሸውዓተ ተረርቲ ንዓቐብ መድረኻት ሓዚሉ ኣብ ምንቃል ዝርከብ ናይ ሎም ዓመት ዙር ፈረንሳ ከምቲ ልሙድ 4 ማልያታት ወይ 4 ካተጎሪታት ተፈላለያ ማልያታት ይርከባ። እዘን ማልያታት ብጫ ናይ ግዜ ውድድር ወይ ጂሲ፣ ቀጠልያ ናይ ነጥቢ ወይ ናይ ሽኳ ዝበለጸ ተቓዳማይ ዝለብሳ፣ ጻዕዳን ቀያሕን ነጠብጣብ ማልያ ፖልካ ጀርሲ ኣንበሳ ዓቐብ ዝለብሳ፣ ከምኡውን ጻዕዳ ማልያ መንእሰይ ተቓዳማይ ዝዕወተላን እያ። ብዘይካዚ ኣብ ነፍሲ ወከፍ ውድድር ብዘርእዮ ናይ ቃልሲ መንፈስን ተወዳደርነትን ብሉጽ ተቓዳማይ ኣግሬሲቭ ራይደር ተባሂሎም ይሽለሙ ተቓደምቲ እውን ኩሉ እዮም። ማይሎት ጃየኑ ተባሂላት ጽዋዕ ብጫ ናይ ግዜ ማልያ እታ ዝያዳ ተባሃጊት ማልያ ቅድም ብሽከተ ዓለም ምዃና ይእመነላ። ካብ መሳቱ ን21 መድረኻት ብዙሓደ ግዜ ዝወደኦ ተቓዳማይ ድማ ናይ ጀነራል ክላሲፊኬሽን ወይ ጂሲ ተዓዋት ተባሂሉ ነዛ ማልያ ይበቅዕ። ብጫ ማልያ BLCL ዝበሃል ናይ ፈረንሳ ባንክ እትመወል ኮይና ናይ ፈለማ ኣዋሃሊት ወይ ኦርጋናይዘር እዚ ውድድር ዝኾነት ጋዜጣ ሌኣውት ብጫ ሕብሪ ትሕተም ብምባርያ እዛ ማልያ ብጫ ሕብሪ ክትውንን ዝኽኣለት ብመሰረት ሰነዳት እዚ ውድድር። ብዘይካ ኣብ ናይ ግዜ ውድድር ኣብ ትንተርፋ 19 መድረኻት ቀዲሞም ሕንጻት ዝረገጹ 3 ተቓደምቲ ብተኻታሊ ግዜኦም ንምጉዳት ዝሕግዞም 16-4 ካሊታት ብተኻታሊ ይኸስቦም። ኣብተን ገለ ኣገደስቲ ናይ ዓቐብ መድረኻት ቀዳመይቲ፣ ካልአይቲ፣ ሓምሸይቲ መበል 12፣ 14 መበል 17 መድረኻት ከዓ ብተኻታሊ 8፣ 5፣ 2 ካሊታት ንምቆሽሽ ን3 ተቓደምቲ ክኽስቦም እየን። ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ናይ ጂሲ ዕውታት ወይ ንዙር ፈረንሳ ተዓወትሉ ተቓደምቲ ምስ ንዕዘብ ኣብ 2014 ኢጣልያዊ ቪንቸንሶ ኒባሊ፣ ኣብ 2015 2016 2017 ኣካተሉ ብሪጣንያዊ ክሪስ ፍሩም፣ ኣብ 2018 ዌልሳዊ ግራይን ቶማስ፣ ኣብ 2019 ኮሎምቢያዊ ኢጋን በርናል፣ 2020 2021 ኣካተሉ ስሎቬናዊ ታዴይ ፖጋቻር፣ ኣብ 2022 ከምኡውን 2022 ኣካተሉ ዴንማርካዊ ዮናስ ቪንጌጋርድ ተዓዊትሉ ከም ዝነበረ ይዝከር። ንዙር ፈረንሳ ዝበዝሐ ግዜ ተዓዊትሉ ዝነበረ ኣሜሪካዊ ላንስ ኣርምስትሮንግ ብ7 ግዜ ምንባሩ ይዝከር። ይኹን እምበር ላንስ ኣርምስትሮንግ ድሕሪ ነዊሕ ዓመታት ካብ ዝውድር ምእላይ ብዝተገበረሉ ምርመራ ሓይሊ ዝህብ መድሃኒት ይጥቀም ምንባሩ ብምፍላጡ ኩሉ ዓወታት ተደምሲሱ ካብ ታሪክ እዚ ውድድር ተሓኺኹ እዩ። በዝኻ 4 ተቓደምቲ ፈረንሳዊ ጄስከል አንቲከል፣ ቤልጂማዊ ኤዲ መርክስ፣ ፈረንሳዊ በርናርድ ሃይንትል፣ እስጳኛዊ ሚኬል ኢንዱራያንን 5 ግዜ ብምዕዋት ኣብ ቅድሚት ይርከቡ። እስጳኛዊ ሚኬል ኢንዱራያን 5 ግዜ ኣካቲሉ ብምዕዋቱ ዝበዝሐ ግዜ ኣካቲሉ ተዓወተሉ እንኮ ተቓዳማይ እዩ። ኣብዚ ናይ ሎም ዓመት ውድድር ካብ ሳተፉ 177 ተቓደምቲ እቶም ዝበዝሐ ግዜ ተዓዊቶም ዘለዉ ታዴይ ፖጋቻርን ዮናስ ቪንጌጋርድ ንዮም ክልተ ግዜ ብምዕዋቶም። እዞም ዝሓለፈ 3 ዓመታት ኣዝዮም መቀናቐንትን መቐረት እዚ ውድድርን ኮይኖም ዝሓለፉ ተቓደምቲ ሎም ዓመት እውን ኣብ ብጫ ማልያ ክዕወቱ ብቐዳምነት ተሓፂኦም ዘለዉ እዮም። ሎም ዓመት ኣብ ፋልማይ ናይ ጂሮ ኢጣልያ ተሳትፉ ዕውት እቲ ውድድር ብምዃን ሮዛ ማልያ ዝለበሰ ታዴይ ፖጋቻር ኣብዚ እዋን ኣጥሪዎ ዘሎ ብቕዓት ልዕሊ ኩሎም ተቓደምቲ ከም ዘጠምቶ ብዙሓት ተንተንቲ ዝዓውዱ ይሰምዑ። ፖጋቻር ዝሓለፈ 2 ዓመታት ብቪንጌጋርድ ተመንጠላን ብፍላይ ዝሓለፈ ዓመት ብሰፊሕ ኣፈላላይ ተረት ዓላም ብጫ ማልያ ዙር ፈረንሳ ንሳልሳይ ዓመቱ ክዕወት ላ እንተኾይኑ ኣብ ጂሮ ኢጣልያ ዘርአዮ ብሉጽ ብቕዓት ክደግሞ ኣለዎም። ኣብዚ ዓመት ብሰንኪ ተደጋጋሚ መጉዳእቲ ካብ ኮረሻ ብሽከታ ክወር ተቐሲቡ ዝነበረ ቪንጌጋርድ ኣብዚ እዋን ካብ መጉዳእቲ ሓዊ ብቑዕ ኮይኑ ከም ዘሎ ንሳልሳይ ግዜኡ ክዕወተላ ተዳልዩ ምህላውን ይግለጽ። ብኣጋው ካብ ታዴይ ፖጋቻር ክመፅኦ ንዝኽእል ብድሆ ከበርዕኖ ዘሎ ቪንጌጋርድ ዝሓለፈ ዓመት ካብ ደቂ ጋንቱ ዝረኸቦ ልዑል ሓገዝ ሎሚ ዓመት ብተመሳሳሊ እንተረኺቦ ንፖጋቻር ሕማም ርእሱ ኮይኑ ክቕንዩ። ብዘይካዞም ክልተ ብሉጻት ተቓደምቲ ከም በዓል ፕሪሞዝ ሮግሊች፣ ቤልጂማዊ ሬምኮ ኢቫኖፖል፣ ኣዳሚያትስ፣ ማቴዎ ጆርገንሰን፣ ክዋን ኣዮዞን፣ 2019 ዕውት እዚ ውድድር ኢጋን በርናልን ካብቶም ክዕወቱ ይኽእሉ እዮም ተባሂሎም ብኣጋው ገለ ሚታዊት ናይ ምዕዋት ተኽእሎ ተዋሂቦም ዘሎ እዩ። ማይሎት ቨርጅ ተባሂላት ጽዋዕ ቀጠልያ ማልያ ኣብ ነፍሲ ወከፍ መድረኽን ኣብተን ኣብ ማእከል ጸወታ ዝርከባ ናይ ኢንተርሚድየት ቅጽበታዊ ውድድርን ብዝእከብ ናይ ሽኳ ነጥቢ ጸብለል ዝበለ ተቓዳማይ ዝለብሳ። ኣብዛ ማልያ ዝእከብ ነጥቢ ምስ ዓይነት መድረኽ ዝውሰን ወይ ዝምርኮስ ኮይኑ እተን ሌጣ ቅርጺ መሬት ፒውር ፍላት ዝኾና መድረኻት ወይ ናይ ሽኳ ውድድራት ዝያዳ ነጥቢ ዘኽስባ እየን። እዚ እኳ እንተኾነ ናይ ኩርባ ወይ ናይ ዓቐብታት መድረኻት እውን ዘይነዓቕ ነጥቢ ኣለወን። እዚ ማለት ኣብተን ናይ ሰጣሕ ጎልጎል መድረኻት ዝኾና ካልአይቲ፣ ሳልሰይቲ፣ ሓምሸይቲ፣ ሻሸይቲ፣ ሻምነይቲ፣ ታሽዐይቲ፣ ዓስረይቲ መበል 12 13 ከምኡውን መበል 16 መድረኻት ንቐዳማይ ዝኣተወ 50 ነጥቢ ንኻልኣይ 30 ንሳልሳይ ዝኣተወ ድማ 20 ነጥቢ ናብ ሕሳቦም ክውስኻሎም እዮም። ክሳብ 15 ዝኣተውን በብደረጃኦም ነጥቢ ከህቦም እዮም።
ኣብተን ናይ ኩርባታት መድረኻት ማለት ቀዳሜት መድረኽ መበል 11 መበል 17 መበል 18 መድረኻት ብተኻታሊ 30 25 22 ተላሊሎ ንቀዳሞት 3 ተቃደምቲ ኣብተን ናይ ዓቀብን ናይ ግዜ ውድርን ዝኾና ራብዒቲ ሻውዒቲ መበል 14 15 19 ከምኡውን መበል 20 መበል 21 መድረኻት ድማ ቀዳሞት 3 ተቃደምቲ 20 17 15 ነጥብ ክወስዱን እዮም ክሳብ 15 ደረጃ ዝኣተዎም በብደረጃኦም ነጥብ ክወስዱ እዮም ብዘይካዚ ኣብተን ኣብ ማእከል ጾታ ዝርከባ ናይ ኢንተርሚዲየት ቅጽበታዊ ውድር ተዓወት ተቃደምቲ እውን ጻሞም ኣይክስኡን እዮም ቀዳሞት 3 ተቃደምቲ 20 17 15 ነጥብ ክሓፍሱ እዮም ኣብ ዝሓለፈ ሓደ ዕቁት ንቀጠልያ ማልያ ዝለበሰዋ ተቃደምቲ ብቀደም ተኸተል ተተዓዚምናዮም 2014 2015 ከምኡውን 2016 ብተኸታሊ ስሎቬክያዊ ፔተር ሳጋን ክዕወተላ እንከሎ ኣብ 2017 ኣውስትራልያዊ ሚኬል ማቲውስ 2018 2019 ኣካቲሉ ፔተር ሳጋን ደጊሙ ክዕወተላ እንከሎ 2020 ኣየርላንዳዊ ሳም ቤነት ኣብ 2021 ብሪጣንያዊ ማርክ ካቫንዲሽ ኣብ 2022 ቤልጂማዊ ቮት ቨን ኣርት ናይ ዓመ ዕወትካ ቤልጂማዊ ያስፐር ፊሊፕሰን باريس كرم أمنا لو معمد كم لو معمد كابتوم لعل مئتاوي تواهبهم زلو تقادمتي قداماي تسريع زلو نعم عود بيلجيماو ياسبر فيليبسن يوم أبزا عمت حموشة جزي ناي مدرخ عود زخونة فيليبسن بدك أغانتاو بفلاي بماتيو فاندربول ناتمرحي نعمي كبرو قعقب تقميت يركم سنة 4 جزي ناي زور فرنسا ناي مدرخ عود بمسنات مسناي قدم تقادماي إيدي مركز تدريبو كبرو سنحي زلو قديم تقادماي مارك كافانديش لو معمد نابزو ودرك اند مملسي مغنيات حانت ناي مدرخ عود بمزقاب نت كبرو سن ناي ولكن مقباريم بتفالي تنتنتخا حدا كابتوم أبزناي شكوا قالسي كعوت تقميتو يركب ازي ورساسان شعاتن عم التقادماي كلب آستانا كازاكستان حانتي كابتن أبزناي كسبتا ودر بدهاتي كلبات كون تقميتا تركب غانتا إيرتاو تقادماي بنيام غرماي تحاقف اللازولو انتر مارشيام بنيام زحلف عمد أب قداماي تومو كروب زودر أب شاوعيت مدرخ سالساي درجة محازو يذكرم لو محمد كحدا كابتون قولح تاريخ يوم زلو تقادمتيوم إذا غانتا أبزناي شكوا ودر بقرب تاجسن ون ناي معوات تخلو كم زلو يقلسم نحنا خا بنيام غرماي كمتي أب كتشن عيسان كلتن أب جروري إيطاليا فالماي ناي مدرخ عاوز زمزقبه تسليم أفريقيا أو تقادماي هيلو تاريخ صرحو أبزي زعابي ناي قدم بشكتا مدرخون داقماي عابي تاريخ كتصحفن سمون سم هاقرون كتصوعن منم أبزا كاتاغوري كم بعال مادس بيدرسن فابيو جاكوبسن فيل بحياس أرنو ديلين سام بنتن قمت وهيوم يركم بولكا دوت جيرسي لو مصعوا نتا إيرتاوي أولمبيكاو تقادماي دانيال تغلاماوي تاب 2015 نقل مدرخات لبيسو تاريخ سرحلا صعدان قيحن طبطاب ماليا أنبس عقم إذا أبشحن 975 بلتشرچ سوبر ماركت تبهال تكالتنا تمولت نابزو درزاتوت ماليا أنبس عقب أبتن تفاليو 4 كاتاغوريتات كومون أبتا زبرتعت هورس كاتاغوري تفاليو نطبي إناو هاويتات وقعزم أبتن حدا كاتاغور معك أنزلون عقبتات نقداموت شدشة تقادم بتخاتالي 10 8 7 6 5 حد نطبي اب كاليتي كاتاغوري 5 3 2 اب سالسيتي كاتاغوري 2 حدن اب رابعيتي كاتاغوري حنت نطبي اداليا تركب اذا بولكا دوت جيرسي اب تزبرت عقاب تبايلو بهورس كاتاغوري زصوا عدما بتخاتالي 10 15 10 10 8 6 4 2 نطبي نقدمت 8 تقادم تخسبيام اب زحلفو 10 عامات انبس عقب تبال تقادمتي مسنعزم اب 14 رافائيل مايكام 15 كريس فروم 16 رافائيل مايكام 17 وارن بارغيان 18 جوليان ألافليب 19 رومان بارديم 20 حدن تاريخ بوكاتشام 20 جوناس بينغيغارم 20 كا جوليوس تشينيو تعاوت لانيروم لو معمتون عود أنبس عقب جروري إيطاليا زخونة تالي بوكاتشا نعمي كبرو كعك أمت إزولو إيطاليا وجيليو تشينيو نايكلتاشين 20 عود جوناس فينغيغار تتأمت يوم أبزا ماليا أنبس عقب نناي منسيات عدا ماليا كابت الرشحين شعات 298 دحار تولد ويكا تحت 25 عام الزخونة تقادماي بزو حدا جزي مزو دايز عوت اللام نزحلفو 4 تخاتل تعمتا تعوت لا تاري بوكاتشاون حجون تحت 25 عام سلزبصب دقيمو قعوت لا يقمت نحامشاي تخاتالي جزيوم بزي كازي زبلت تقالا ساي تقادماي اغريسيف رايدر كومون ناي غانتا تيم كلاسيفيكيشن كابت توسختي كاتاغوري تشلمات ازو دريم كومباتيف رايدر ام نفسو كف مدرخ بزوريو ناي قالس منفس
ለአካየት ወይዳኑ ዝውድር ዝባሃብ ሽልማት ኮይኑ ሱፐር ኮምፓቲቪቲ ሽልማት ካ በሐፈሻ ኣብ ኩሉ ዝውድር ዝበዝሐ ሽልማት አግሬሲቭ ራይደር ዝተባሃለ ተቃዳማይ ክሽለም እዩ ትናይ ጋንታ ውድር ካ በሁሉ ግዜ ሰለስተ ቀዳሞት ተቃደምቲ ሓንቲ ጋንታ መሰረት ብምግባር ይዝውሃብ አሞዳታ ምስተናይ ኩርባታት መድረኽ እትጽብጸብ ካብ ከተማ ፍሎረንስ እትነቀል ቀዳመይቲ መድረኽ 205 ኪሎ ሜትር ትሽፍን ኮይና ሓንቲ ካብተን ዝኸበዳ ኣብ መኽፈቲ ዕለት ተሰርዓ መድረኻት እያ ሰለስተ ናይ ክልተ ካታጎሪ 4 ኻን ናይ ሰለስተ ካታጎሪ ዓቐብ ብድምር 7 ነጥቢ ዘኽስባ ዓቐበታት ዘለዋ ዛ መድረኽ በኣጋው ገለ አንፈት ክትህብ ትጽቢት ይግበረላ ንሕና ብወገንና ንኤርታዊ ቢንያም ግርማይ ጽቡቕ ዕድልና ተመና ኣብ ዝቕጽሉ መዓልታት ኣብ ንህቦ ቅድመ ትዕዝብቲ ነፍሱ ወከፍ መድረኽ ይረኽበና በብዘለናዮ ሰላም ንኹልና